بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ I hope کہ سب ٹھیک ہوں گے۔ اللہ کے فضل و کرم سے ہم بھی بالکل ٹھیک ہیں اور ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ اس کرونا جیسی وبا سے ہر مسلمان کو محفوظ رکھے۔ آمین ثم آمین۔ اس دعا کے آغاز سے ولاگ کرتے ہیں سٹارٹ۔ ولاگ سٹارٹ کرنے سے پہلے میری ایک ریکویسٹ ہے آپ دوستوں سے، جس بھائی نے ابھی تک میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلدی جلدی سبسکرائب کر دیں تاکہ ہر آنے والی نیو ویڈیو آپ کو ملتی رہے۔ اڄ جیڑھی تہاکوں اساں نانی جی ݙکھیندے پئے ہیں، اے اپݨی دھی دے گھر راہندی پئی ہے۔ ایکوں مطلب کہ ایندے جیڑھے پتر ہن نا، ایکوں گھر وچوں بھڄا چھوڑے نے، تاں اے ہݨ اپݨی دھی کول راہندی پئی ہے۔ ایندے کولوں ڄل کے سوال پچھسوں، تے تہاݙے نال لازمی شیئر کریسوں۔ السلام علیکم نانی جی۔ وعلیکم السلام۔ نانی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا نانی، میں تاں ایویں توں سݨیے، کیا اے سچ ہے کیا نا کہ تہاݙی اولاد تہاکوں چھوڑ کے نکل ڳئی ہے؟ چھوڑ کے اولاد، اولاد جو۔ اے اوہا اولاد ہے جیکوں 9 مہینے پیٹ رکھے۔ ارمان لڳے۔ اچھا، اللہ آسانیاں کرے۔ ساری طبیعت دعا ہے۔ ٻیا ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک۔ ہݨ اتھاں کیندے کول رہندے پئے؟ اپݨی دھی دے کول۔ دھی دے کول۔ اتھاں جس ٹائم اپݨے بیٹے کول آوے، او خرچہ نہ ملے تاں؟ میں کم تے تیݙا میݙا کریندی ہاں، تو کھاندی ہاں۔ ایں عمر وچ کم کریندی ہاں۔ ٹھیک۔ نہیں، ہݨ بلا تیرے کوئی فون شون کیتا، کوئی پچھا ہی نہیں۔ فون شون کرنے نہیں، ہݨ ڳئی ہاں، جو کجھ آکھے نہیں آکھے۔ تیݙے تیکوں میں پا کے نہیں، پا کے ول لاوے۔ ہاں، اوں ٹائم تک اتھوں مطلب کہ بھڄا چھوڑے۔ اپݨا مکان بݨاوݨ سجل رکھ نہ رکھ دے مت۔ کوئی الا ٻول تے نال صحیح کائنی ہوندا رویہ۔ ول اوندے کولوں بندہ بہتر ہے، لڳا ونڄے، او ٹھیک ہے۔ نہیں، اے اوہے پتر جے 9 مہینے پیٹ رکھے۔ دیکھ، اللہ تعالیٰ کہیں کوں اولاد نہیں ݙیندا۔ دیکھ، اللہ تعالیٰ کہیں کوں اولاد ݙیوے تاں اوندی قدر نہیں کریندی نا۔ تاں ایں ٹائم میرے گھر، تاں ایں ٹائم ݙاݙی آئی ٻیٹھی ہے نا، ایں ٹائم اپݨی بھیݨ دے گھر ہی ہے۔ اچھا، ایں ٹائم اپݨی مطلب کہ بیٹی دے گھر ہے بھائی۔ تاں بیٹا ماݨ انہاں نے کیوں؟ کریسن تے اوہ ماݨ جو چکر۔ ہاں۔ اڳے پچھے کرے، بھاویں اوں شودی او پئی ہے تھئی آپ ہی۔ آپ بچ کے رہ آدھی شودی پئی ہے، نہ دوا کرے جی، نہ کرا ماں دے۔ او بیمار ہے؟ او شودی پئی ہے۔ اچھا، اوندے، تیݙی جیڑھی بیٹی ہے، اوندے پتر شودے؟ اوندے پنج پتر ہن۔ تے ماشاءاللہ کرݨ والا کوئی کائنی نا؟ کرݨ والا ہر کوئی اپݨے گھر ہے۔ شادی شدہ ہے؟ ہاں، شادی شدہ۔ ٹھیک سے، بھائی ٹھیک۔ چھوہر ہن تے نکے نکے۔ اچھی ڳالھ ہے نا۔ اچھا ݙاݙی، کجھ اساں اپݨی جیب دی طرفوں کوئی بھراواں سپورٹ نال راشن پاݨی تہاݙے کیتے چا ڳئے ہیں۔ آ ݙاݙی جی، ہک سودے راشن پاݨی انہیں بھراواں دی سپورٹ نال اساں تہاݙے تک آئے ہیں۔ تاں انہیں کیتے دعا کریسو۔ تیکوں اساں انہیں بھراواں دی سپورٹ نال تیکوں اساں راشن پاݨی ݙتے، ہݨ توں خوش ہیں؟ جی ہاں، خوش ہاں۔ تاں انہیں کیتے دعا کریسو۔ اللہ دے حیاتی میں درے ݙیندے۔ آمین، آمین۔ ماشاءاللہ، ساݙا اڄ دا تقریباً 11واں سٹیپ کمپلیٹ تھی ڳئے۔ تاں اڄ اساں ہک ایجھے نانی جی کولوں ڳئے ہیں، تاں اوندی اولاد اوکوں چھوڑ ݙتے، اولاد گھروں بھڄا چھوڑے۔ یقین من گھنو، میں پتہ نہیں اپݨے منہ نال کیویں آہدا کھڑاں۔ تے او اولاد جیکوں اپݨے پیٹ اچ 9 مہینے، 9 مہینے پیٹ رکھدی ہے، او جس ٹائم اپݨی سمجھدار تھیندی ہے اولاد، اونکوں چھوڑ ݙیندی ہے۔ میں یار، اے جیہے مطلب کہ جیڑھی نانی جی ساݙی ہے نا، تساں ݙٹھا تاں ہوسی، ماشاءاللہ، دھیریں ماݨ ہن، دھیریں کیویں؟ دھیریں، یقین من، دھی اوکوں اپݨے گھر ٻلہائی پئی ہے، او دھی بیمار ہے پئی۔ دعا کریسو اللہ تعالیٰ اوکوں صحت ݙیوے۔ آمین ثم آمین۔ ماشاءاللہ، اڄ میں ٻہوں خوش ہاں کیونکہ میرا 11واں سٹیپ کمپلیٹ تھی ڳئے تہاݙے بھراویں سپورٹ نال، تہاݙے بھراویں دی دعا نال۔ ٹھیک ہے، میں کہ چلو اتھائیں ویڈیو دا اینڈ کراں چا۔ امید کراں اڄ دی ویڈیو، چھوٹا جیہا ولاگ تہاکوں پسند آوسی۔ اگر پسند آوے تاں چینل کوں سبسکرائب کریسو، ساتھ بیل آئیکن کوں پریس کریسو تاکہ ہر آنے والی نئی ویڈیو آپ کو ملتی رہے۔ تو تب تک کے لیے اجازت، اللہ حافظ۔